تربت شہر ءَ چہ 100 کلومیٹر دور ضلع کیچ ءِ دمگ ہوشاپ ءَ بی بی نورجان بلوچ ءِ دزگیر کنگ ءِ ہلاپ ءَ مرچی سیمی روچ ءَ ہم کوئٹہ تا تربت ءِ مزن دگ بند انت ءُ نندانک جنگ بوتگ۔ زہرشانی درشان کنوکاں وش نیوز ءَ گوں گوشت۔ جی ہاں سر، مئے ہستیں مول مراد مقصد اش انت کہ انچو کہ تیوگیں عوام ءَ اے سرپدیں کہ پرندوشی شپ ءِ 2 نیم ءَ سی ٹی ڈی ءَ مئے لوگ ءَ چانپا جتا ءُ ہمے چانپہ ءِ وجہ ہستیں منی یک نشارے برتگیں ناکو جنینی۔ ہمے وجہ ما ادا نشتگیں کہ آ یک زالبولے آئی ءِ ہستیں سے گونڈواں یک کسانیں چکے تاکہ آ بیتیں وتی چکانی کرا بھی چانچے ریلیز بیتیں۔ مئے مول مراد ہمیش پمیشکا ما دھرنا دئیگا۔ جی ہاں سر، اے زالبول ہستیں نونتا تعلیم یافتہ نہ، ایشی عمر 40 سال ہیں۔ اور ویسے بیسیکلی اے بنیاد کوروالی نندوکے، تقریباً ادا 2002 ءَ ما اتکگاں۔ اور 2002 ءَ بعد پدا ایشا چار چک بوتا، چار چک ءِ توکا یکے وفات بوتا۔ اور ایشی کار ایش کہ غریب مردم بوتا، ایشا ان پڑھے مردم، ایشا صرف یک سادہ موبائل بوتا بس، دگہ ہچ گون نہ بوتگی۔ اور ایشی علاوہ ایشی وتی مرد ایشی دبی آئیں اور باقی جند ایشا گون بوتا بس۔ واجہ، مئے مسئلہ ہمیش ایں، مئے جنین آدمی پوجا شپے نیما، شپے 3 بجہ اتکا چہ لوگا چست کتا۔ او انو ما زی نے دا ہمے ہڑتال داشتا، مات گوہار درا بزگا ہمدا نشتگاں ہڑتالے واسطہ۔ اینو انو پوجا الزام جتا کہ اے جنین بزاں بلائیں چیے بوتا، پدائی والا چوشینی بوتا من گتا، جبکہ اے جنین گتا، اے یک شوانگے۔ ایشرا وتی ہمساہگاں تننگا ایشیگی رنگارا ندیتا کہ چونیں رنگے۔ اے جنین زندگی ءَ وتی لوگا چہ در نئے۔ آئیگی سے گونڈے چکا معصومیں۔ چکے انو گریوگا ایں، مئے ماتا بیارے، مئے ماتا بیارے۔ انگا تننگا تک آئیگی مات لاپتہ ایں۔ 16 مئی ءَ ہوشاپ ءِ دمگ ءَ سہب ءِ ساہت 5 بجہ سی ٹی ڈی ءُ سیکورٹی کارندہاں فضل ءِ لوگ ءَ چاپہ جتگ ءُ آئی ءِ لوگ بانک نور جان بنت واحد بخش دزگیر کتگ۔ نندانک جنوکاں گوشت، سے روچ انت دگ بند انت، مساپر ءُ مالبردار گاڑی اوشتاتگ انت۔ کیچ ءِ ترندیں گرمی ءَ مھلوک جنجالانی آماچ انت، وھدے کہ سی ٹی ڈی ءِ موقف انت زالبول نور جان وتکش ارش کنوکے، آئی ءِ ہلاپ ءَ ناشرکاری ءِ ایف I R نبشتہ کنگ بوتگ۔ نوں ہرچ فیصلہ ءَ کنت، آمید گس بہ کنت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کے۔